چیز کتا، بلے کم ایں۔ بلوچستان سطح و خاص کر بلوچ ءِ حوالہ ءَ چارگ بی۔ و تو چی گوشے کہ گیشتر جنک ڈاکٹر بوگا ہاں، دگہ شعبہ آگا ہاں۔ تو پی سی ایس کنگ و اسسٹنٹ کمشنر یا سیکشن آفیسر بوگ، اے وڑا تئی چے وڑیں جذبہ بوتا و ترا اے وڑیں شوق چے وڑا بوتا و تو اے نیمگا چے وڑا اتکگے؟ مطلب اے بابت ہما سکین دیوک تئی کے بوتا؟ جی۔ دشتی صاحب، اے باز انٹرسٹنگ سٹوری ہمیش ایں کہ من باز کسان اراں کہ مئی براس و مئی ابو، مئی امی منا گوشتا کہ ترا سول سروسز ہم روغی ایں۔ Believe me, I didn't know even کہ what's the meaning of civil services, and if somebody used to ask me that, you know, teachers ask, teachers ہمیں پرس کنگاں کہ اچھا، تا مزہ بیئے تو تا چے بیئے؟ تو ما گوشگاں کہ ما بیوروکریٹ بیاں، انشاءاللہ۔ تو مئی ٹیچر گوشن، ترا خبر ہے کہ بیوروکریٹ مطلب چے بیگیں؟ جی۔ تو ما گوشتوں، نا مس، منا خبر نہیں کہ بیوروکریٹ مطلب چے بیگیں، بٹ ما بیوروکریٹ بیاں انشاءاللہ تعالی۔ تو مئی ٹیچر منا گوشتا کہ تئی ڈٹرمنیشن کہ ہستیں، کسانیش ماشاءاللہ باز ہیں۔ I swear انشاءاللہ تعالی، and I can bet on that کہ انشاءاللہ you will be a bureaucrat one day and you will go into services, civil services. یک دے کہ ہستے ما ماسٹر مراں کہ ہرا ٹائم کہ سیٹ اناؤنس بیتا۔ جی۔ منی براس آتا، منا گوشتا کہ پاکستان، بلوچستان پبلک سروس کمیشن کہ ہستے تر سیٹس اناؤنس کتا، اسسٹنٹ کمشنر اور سیکشن آفیسر ہے، تو تا اپلائی کھنے۔ جی۔ نا براس ءَ گوشتوں کہ مئی سیمسٹر دستیں، ما یونیورسٹی ءَ دروغاں، اینڈ you know دشتی صاحب کہ سیمسٹر سسٹم کہ ہستیں، وہ اسٹوڈنٹ ءَ باز انگیج ایر کنغیں۔ جی۔ And sometimes there is your quiz, sometimes there is your assignment, then mid exams, and suddenly your final exam is there. You have to give your assignments. تو من براس من گوشتا کہ تھا گند کہ باز ڈیفیکلٹ بی، چھاپ کہ الحمدللہ، as I already told کہ I got 4 out of 4 GPA in my university MA. تو مئی مائنڈ ہم ہمیں گپ پہ ہستا کہ مئی کہ ہستے منا کنٹینیو کنگی، مئی 4 آؤٹ آف 4 GPA کہ ریکارڈ ہستے منا ایشر مینٹین کنگی۔ تو میں براس ہمیں گوشتوں، میں گوشتوں کہ براس بے شک ہمیں باز مشکل ہستے، جی۔ مگر امپاسبل نہیں۔ جی۔ ما کہ ہستاں عام روٹین ہم 6 گھنٹو اب کہ ہستاں ما وسپغاں، جی۔ نی ما 3 گھنٹو وسپاں، مئی وسپغ ٹائم اس کہ ہستاں ما 3 گھنٹو کشاں اور پی سی ایس ءِ تیاری کناں۔ جی۔ گڈ مئی براس کسے منا گوشتا کہ صحیح تھا اکیڈمی کسے جوائن کر، جبکہ مئی بالکل کوئی کانسیپٹ نہیں آ کہ چھ سبجیکٹ سلیکشن بی، چھ بی۔ Thanks to Anfal اکیڈمی، ما انفال اکیڈمی ءَ شداں، مئے دا سر عدنان جسکانی مئی باز ہیلپ کتا۔ منا گوشتے کہ ہمیں کہ سبجیکٹ ہستیں تھا، ہمیں سبجیکٹ ءَ چوز کاں۔ جی۔ ہمیں منا کل ٹرینڈ گوشتے کہ ہمیں سبجیکٹ کہ ہستاں باز اسکورنگ ءَ، اگر تئی بیک گراؤنڈ ہستیں تو تھا ہمیں سبجیکٹ آنا ایر کن۔ ما پاس پیپرز دیزوں، سبجیکٹ ءَ ما گوشتوں کہ انشاءاللہ تعالی انیشلی منا باز ڈیفیکلٹ، مچے باز منا تھا کہ یا جی۔ ڈیفیکلٹ ہستیں۔ Again, if you are determined to get something, if you have a strong willpower, then I think nothing can be an obstacle in your way to success. گٹ ما 6 مہینوں کہ ہستیں انفال اکیڈمی ہم تیاری کھدوں، ہمند الحمدللہ باز ماشاءاللہ لرننگ اینڈ انٹلیکچوئل ٹیچرز ماشاءاللہ ٹریننگ دادا، ٹیچنگ ما کھتا ہمیں تا۔ تو ہمیں چیز کہ ہستیں، گت ما لوگ ہم باز کوشش کھدوں سبجیکٹ ءَ۔ مئی یک چیز ہستیں کہ ما یک بک ءَ نہ کنسلٹ کھدوں۔ جی۔ ما دو سے بک، یک سبجیکٹ، یک کویشچن خاطرہ ما سے چار بک اسٹڈی کھدوں۔ ما انٹرنیٹ سائٹس کہ ہستیں ہما سرچ کھدوں۔ کل ار اسٹڈی کنگ ءَ بعد ما وہی نوٹس ٹھائے دوں جی۔ کہ اگر کویشچن ماغیں اور not like that کہ if there is one question, I used to get different aspects of that کہ جی۔ Examiner can ask me different kind of questions. So I used to make different type of questions of only one topic. So ہمیں چی کہ ہستے منا باز ہیلپ کھدا۔ باز۔ اینڈ میں آلریڈی گوشتوں کہ میں فیملی منا باز سپورٹ کھدا، کسانی اش منا گوشتے کہ تھا سول سروسز ہم کھائے تو مئی براٹ اپ ہمیش بیگا کہ مئی برادر، مئی براس، مئی امی منا باز، ابو منا باز سپورٹ کھدا۔ ما ڈیبیٹر دستاں الحمدللہ، تو باز ڈیبیٹ کمپٹیشن ہم پارٹیسپیٹ کھدوں الحمدللہ، باز اسپیچ کمپٹیشنز ون کھدوں، سانگ کمپٹیشنز، نعت کمپٹیشنز ون کھدوں۔ ہمیں چی کہ ہستے منا باز، باز مطلب فائدہ مند بیگا مئی خاطرہ۔ اچھا، کہ ما وہی اسپیچ لکھا گا نا، ہمیں دا ایکسٹمپور اسپیچز کھدوں باز۔ تو یہ چیز کہ ہستے منا باز، باز سپورٹ کھدا۔ اور اکا ٹائم پیپر آتا مئی دیما، تو ما بس کویشچن ریڈ کھدوں، بس my mind ہمیشہ کہ what my examiner is trying to ask me, I focused only on that thing. بس اسٹڈی کتوں سر، باز اسٹڈی کتوں، باز محنت کتوں۔ I have even studied for continuously 48 hours and I took only break for only 5 minutes or 10 minutes of namaz and breakfast, lunch and dinner. So again, I will say that if you are working hard, then nothing can be impossible.